السلام علیکم دوستو، ہک تاں میں اڄ پاݨی لیندا پیاں، لیکن میں ہک دوست کیتی ہے راتی کال، بھائی کہیں دے کولوں جیڑھا ہے نا کبوتر وکاؤ ہوون تاں کم از کم اس نوں 50 تھوں 40، 45، 35، 30، 30، 35، 40 جوڑی اس نوں چاہیدی ہے۔ پیسے نٹ کیش ہوسن، اگر کسے بھائی کولوں زیادہ کبوتر ہن، او ویچݨا چاہوے تاں کمنٹ اچ مینوں ݙسا ݙیسی۔ تے جیڑھی جاہ توں سن چاوݨے پئے، گݙی اس دی اپݨی ہے، میرے دوست دی، اتھوں آ کے اساں کبوتر چا گھنسوں۔ اس نوں بڑی انھی شوق ہے کبوتراں دی۔ او آہدا ہے بھائی یار، کہیں کول کبوتر وکاؤ ہوون تاں میں لازمی ݙسݨا ہے۔ تے باقی اڳلی ڳالھ اے ہے بھائی، میں تہانوں ݙکھینا ڄاٹی، تے او اڳاں ویڈیو چ ݙیکھو، میں جیویں پاݨی لینا نا، جیویں اڄ اپݨے رقبے تے آیا کھڑا، تے نظام چلینا۔ السلام علیکم۔ ویندا پیا ملک؟ ہاں۔ واہ، پٹھے شٹھے کیتی وے نے؟ اچھا۔ ہاں۔ فائنل ہے، اڄ تاں وری بوتھیاں تیری توری چمدی پئی ہے۔ ہاں، ہاں، وہ تو علاج کریں گے۔ اچھا۔ چلو، توں وت کھسے، اللہ خیر کرے۔ ہاں۔ میں تاں وت پاݨی لائی وداں۔ اچھا، لا، کودا۔ ہاں، دعا کریں، اللہ خیر کرے۔ لا کے آساں۔ ہاں، میں لا کے آساں۔ اچھا۔ انشاءاللہ۔ اللہ دے پاس خیر ہوئے تاں۔ السلام علیکم دوستو، میں ثمر عباس، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل جلال ولال۔ تے میں اڄ اپݨے بور تے پاݨی لائی کھڑاں اپݨے پلاٹ نوں۔ تے میں آکھیا چلو ہک ٻیا ڄٹ آ ڳیا، اس دیاں ڳلاں۔ تیرے نیڑے میں کیا آن کریساں؟ کنال آلی، اے ڄلن کائے ربڑ پھیرے۔ اے نہیں، اے آہدے نا، اساں تاں سر تے نہیں رکھدا۔ سیریس تے بس۔ اچھا۔ وت پیرا کن تے ویندے ای؟ ہاں۔ ہاں۔ اسے زوار تے؟ نہیں، زوار نہیں کپیندا۔ زوار نہیں کپیندا۔ زوار دے اے ڈھگ لڳا کہ اے وݙی ٻیری والے کھڑی سے۔ پیرا تاں لا نا، اے اگر ہلا ہویا جیڑھا بندہ ہے ہی نا، اے وت لازے لازے کپیندا رہسی آئی۔ ٹھیک ہے، ہاں۔ اے تاں لیکھا ویلے نال کر۔ ہاں۔ دوستو، اتھے سارے بوراں تے ہݨ اس بزرگ دی جیڑھا ہے نا، ٻیر کپی ڳئی ہے۔ او جیڑھا ݙاچی والا ہے، او آہدا میرا کہیں ڄلا مچھ گھدا ہے، میری اپݨی ٻیر ہی کہیں کپ گھدی ہے۔ اے وت سال پسال ایہو رولا سارا چلدا رہندا ہے، لیکن اے ہے بھائی، اللہ دا شکر ہے، بھیڑ لڑائی سارے وچ ہوندی کائنی۔ تے اللہ چنڳی کریسی، اللہ چنڳی کریسی، کوئی نہ کوئی جیڑھا ہے نا، نپا ویسی۔ اے ہے ہلا ہویا تے آندے ہی دیگر رہی۔ پہلے کوئی نہیں آندا۔ اے دیگر آندا ہے، دیگر۔ تاں دوستو، میں اپݨا پاݨی لائی ودا، میں آکھے چلو اڄ جیڑھا ہے نا ولاگ بڑا مزے دا بݨاواں چا دوستاں واسطے۔ تے انشاءاللہ اللہ دے حکم نال پاݨی بہترین چلدا آندا ہے۔ اے سامݨے اے پاݨی چلدا آندا ہے۔ اے جیڑھیاں پکھیاں ہن نا، اے سامݨے والیاں، اے ہن تھوڑیاں لمبیاں۔ اے پچھے جیڑھیاں پکھیاں پئیاں ہن، اے ہن چھوٹیاں چھوٹیاں۔ اے زیادیاں وݙیاں پکھیاں پئیاں ہن، انہاں تے زیادہ ٹائم لڳدا پئے۔ اڳاں جاں جاں میں ٹردا ویساں، او جیڑھا سامݨے بھوں کھڑا ہے، اے اس تک تے ہن نا ولا جیڑھا ہے نا لمبیاں پکھیاں۔ اس توں بعد او سامݨے جتھے پٹھے تہانوں نظر آندے پئن، اس توں تھوڑا ہک ہوراں وت چھوٹیاں پکھیاں ہو ویندیاں۔ وت اتنا تے بندے دا نظام سدھا ہو ویندا ہے، تھکاوٹ دور ہو ویندی ہے، کیونکہ ترکھا پلیندا ہے۔ تے اے سامݨے والا بھوں جیڑھا میں تہانوں ݙسیندا پیام، اے ہے وکاؤ 10 بوریاں دا بھوں پیا، صاف ستھرا پیا، پیک تھیا پیا۔ اے اگر کسے بندے نوں ضرورت ہووے تاں میں جیڑھا ہے نا اس بھوں نوں ویچ چھوڑیساں۔ تے باقی دوستو، تہاݙیاں دعاواں نال اڄ اپݨی YouTube the I D check کیتی ہے، اس دے گردیاں چ ونڄ کے۔ تے اللہ دے حکم نال یوٹیوب والے میری چنڳی سپورٹ کریندے پئن، یعنی ریکمنڈڈ وچ میریاں ویڈیو بھیجیندے پئن، فار you تے میریاں ویڈیو ویندیاں پئین۔ تے انشاءاللہ تہاݙی دوستاں دی سپورٹ ہوئی تاں اے بندہ کامیاب تھی ویسی۔ تے باقی جیڑھا ہے نا، میں یار ہک ݙو پودا اتھے لایا ہے۔ جس ٹائم میں پودا لایا ہے تاں امب دا دو پودے ہن، او تقریباً تقریباً میری ڄنگھ جیݙے ہو ڳئے ہن۔ اس توں بعد او یکدم جیڑھا ہے نا، ہک ݙیہاڑ میں آیا تاں اس دے پترے ڈھٹھے پئے ہن۔ اس توں بعد میں آیا تاں او اتوں منڈھ دروں نہیں تے اتوں جیڑھا ہے نا پاندیں دروں سکݨا تلاں تے شروع ہو ڳیا۔ او تقریباً چار کہ پنج ݙینھ میں لگاتار آندا رہیا، اس نوں پاݨی شاݨی ݙتا ہے، باقی کھاد شاد ہی ݙتی ہے، لیکن او وت نہیں ابھرے، او جیڑھا ہے نا پانداں توں تلاں تے سکݨے شروع ہو ڳئے۔ او اڄ میں ݙٹھا تاں او یکدم سک ڳئے ہن اکا۔ تے میں تاں پہلے خوش تھیا رہیا، میں آکھیا کوئی امب دا باغ کھساں ہے، چنڳا بھلا جنگ جیڑھا ہو ڳیا ہئی۔ اس توں بعد تاں وت او سکا ہے تے ولا میرے ہتھے نہیں آیا۔ باقی میں آکھیا چلو لایا تاں۔ ٹھیک ہے دوستو، مہربانی، ملدے ہیں نیکسٹ ویڈیو دے وچ۔ تھانوں جٹ مٹ ہر شے ݙکھا چھوڑی ہے، کھمبوتراں والی ڳالھ ہی میں تھانوں کر چھوڑی ہے، تے انشاءاللہ اللہ دے پاسوں خیر ہوئی تاں کل والا ولاگ میرا بڑا زبردست بݨݨ والا ہے۔ کل ہک جاہ تے میں ویندا پیا انشاءاللہ، تے اتھے کسے بندے نال میں ملاقات ہی کرݨی ہے، تے او ہے ہی مشہور ترین بندہ، تے انشاءاللہ اس نال ملاقات کر کے اس دی ویڈیو بݨا کے میں اپلوڈ کریساں۔ تے ویڈیو لائک شیئر ضرور کر چھوڑیا، مہربانی۔ ملدے ہیں نیکسٹ ویڈیو دے وچ، تے کل والی بہترین ویڈیو تھوڑے واسطے بݨیندا پیا او سپیشل۔ میتھوں اڳلے گھندے پئے نی تقریباً 2000 دا پٹرول۔ میں آکھیا پٹرول میرے ذمے آ ڳیا تے اڳاں ملاقات تساں کراوݨی ہے۔ انشاءاللہ او تھوڑے واسطے سرپرائز ہوسی۔ تے خاص کر تے میرے واسطے سرپرائز ہے، جیڑھے بندے نال میں ملݨ ویندا پیا، تے او ہے ہی مشہور ترین بندہ تے ہے ڈانسر۔ تے انشاءاللہ او ولاگ میں بݨا کے کل اپلوڈ کریساں۔ تے ویڈیو لائک تے شیئر کر ݙیوݨا ہے تے کمنٹ وچ کھمبوتراں دا ضرور ݙسݨا ہے۔ مہربانی۔